هلو آ آ منهنجو دوست بني الائي ڪاٿي آ بني او بني بني او بني لا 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 جي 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 فراگي مان اچي ويم فراگي ڏس تون سڏيو ته مان اچي ويم نه السلام عليڪم السلام عليڪم وعليڪم السلام وعليڪم السلام او سوري سوري مان سلام ڪرڻ ته وسري ويم سلام ڪبو آهي نه پهريون هي نه سٺا دوست پاڻ ۾ ملندا آهن ته سلام ڪبا آهن پر جو ٻئي ڪنهن کي ڏسجي ڪو نئون ماڻهو هجي تڏهن به سلام ضرور ڪجي سٺي ڳالهه آهي ڪو نئون ماڻهو ڏسو ڪو نئون جهنگ جو توهان پنهنجو ساٿي ڏسو ان کي سلام ڪبو آهي نه بابا فروگي تون ته اڄ ائين ٿو ڳالهائين ڄڻ تون منهنجو ڏاڏو آن. هلو ته راند کيڏون. راند کيڏندين مون سان؟ ها ها مان آيو ئي راند کيڏڻ جي لاء آهيان. هل ته هلون هلو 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 کيڏو کيڏو کيڏو. Manku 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 is here. مان آهيان منڪو منڪو هتي اچي ويو. ڪوئي ڪونهي جهنگ ۾ ڪوئي ڪونهي. هيڏانهن ڏسان هيڏانهن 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 ڏسان نه هيڏانهن ڪوئي ڪونهي. بي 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 هيڏانهن ڏسان هيڏانهن ڏسان هيڏانهن ڪوئي ڪونهي. واهه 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 ڏس ته ڪيڏا ته سهڻا گل آهن. گل هجن ۽ منڪو اتي گل نه پٽي اهو ڀلا ڪيئن ٿيندو نه. منڪو ته گل پٽيندو آهي نه. ڀايا منڪو گل پٽيندو. اچان ٿو اچان ٿو مزي مزي جا سٺا سٺا گل ٿو پٽان. پهريون خوشبو سنگهي وٺان. ها ها واهه جو خوشبو اٿن. هاڻي مان منڪو اهي گل پٽيندم پنهنجي گهر کڻي ويندم پوء منهنجي گهر ۾ به خوشبو ٿي ويندي. بي بي ڏسان وري ڏسان ڪوئي آهي ته ڪونه نه. هيڏي به ڪوئي ناهي. ها هيڏي به ڪوئي ناهي ڪوئي ناهي ڪوئي ناهي ڪوئي ناهي ڪوئي ناهي. جلدي ڪر منڪو جلدي ڪر جلدي ڪر. لا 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 هي منڪو او منڪو ڇا پيو ڪرين تون؟ ڪجهه نه ڪجهه نه مان ته ڪجهه ڪونه پيو ڪيان. منڪو توکي مان ڏٺو هو تون جيڪو آهي نه گل پٽڻ جي ڪوشش پيو ڪرين نه ها نه ڇو هروڀرو مون تي الزام الزام مون تي الزام نه هڻ مون تي. الزام ڪونه ٿو هڻان مان تو تي مان ڏٺو تون گل پيو پٽين. منڪو گل ته نه پٽبا آهن نه ڇو توکي ياد ناهي؟ انڪل انڪل جيڪو بلو آ ان اسان کي ٻڌايو نه ته گل نه پٽبا آهن. باغ مان اسان جي پياري پياري هن جهنگ مان گل نه پٽبا آهن. ها خبر آ خبر آ مونکي خبر آ اڃا تو اڃا. هن کي ته سمجهه ۾ ئي نٿي اچي ڳالهه. هي ته جيڪو آهي چريو ٿي ويو آ منڪو ها نه منڪو. ها ٻڌان ٿو ٻڌان ٿو ڇا پيا چئو منهنجي لاء؟ اسان ته ڪجهه ڪونه پيا چئون اسان چئون پيا ته هن کي گل نه پٽڻ گهرجن. گل نه پٽبا آهن ڪنهن جي گهر ۾ به لڳل هجن ڪنهن جي گهر جي ٻاهران لڳل هجن اسان جي جهنگل ۾ به لڳل هجن گل نه پٽبا آهن. ڇو نه پٽيان مون کي وڻن ٿا نه مون کي خوشبو به وڻي ٿي هنن جي مون کي گلن جو ڪلر به وڻي ٿو مان کڻي ايندم پنهنجي گهر رکندم وڃي اتي خوشبو ٿيندي منهنجي گهر ۾. توکي نه جي خوشبو ٿي کپي نه تون پنهنجي گهر ۾ پنهنجا گل پوک هتان نه پٽي وڃ. ڇو تنهنجو جهنگ آ؟ نه نه اسان جو جهنگ ناهي تنهنجو به جهنگ آ ان ڪري تان توکي منع ڪيو سڀني جو جهنگ آ نه. سدورو ٿي هر دفعي انڪل ايندو آ بلو توکي سمجهائي ويندو آ توکي ڳالهه سمجهه ۾ نه ايندي آ. ها نه ڏس ته ڪيڏا دفعا اسان تنهنجا دوست آهيون توکي به سمجهائيندا آهيون انڪل بلو به توکي سمجهائيندو آ سڀ توکي سمجهائيندا آهن. ها ڏس هر ڪو توکي ٿو سمجهائي اسان کي ڀلا نٿا سمجهائين. ها مان ته ڪنهن کي وڻائين ڪونه ٿو نه. هر ڪنهن کي مون کان چڙ. هلو هتان ڀڄ ڀڄ. هل هل ته هلون منڪو. او منڪو منڪو نه منڪو نه منڪو نه فراگي. ان جو ايڏو مون کي خوف ويهجي ويو آ جو مان توکي به منڪو ٿو چوان. نه نه يار ائين ته نه ڪر نه مون کي ته منڪو نه چئو نه مان ته تنهنجو دوست آهيان فراگي. هل ته انڪل بلوء کي ته هلي ٻڌايون هل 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 هل. ها ها ڊڄان ڪونه ٿو مان انڪل بلوء کان ڀلي ٻڌايوس ڏسان ڇا ڪندو مون کي. انڪل بلو انڪل بلو هر وقت انڪل بلو رڳو ڌمڪيون ڏيندا داٻا ڏيندا مان پٽيندم گل ڏسان ڪير ٿو جهلي مون کي. منڪو او منڪو او جي جي انڪل جي انڪل السلام عليڪم السلام عليڪم السلام عليڪم. وعليڪم السلام. ڏس اڄ وري تنهنجي شڪايت آئي آ. اهو ته جيڪو آهي نه بني جيڪو آهي بني بني ۽ فراگي اهي رڳو تنهنجي شڪايت هڻندا آهن. ڀلا توکي ڪيئن خبر پئي ته مون کي بني ۽ فراگي شڪايت هنئي آ؟ ڏس معنيٰ تون سمجهي وئين نه، انهن ٻنهي توکي ڏٺو ته هتي تون گل پٽڻ جي ڪوشش پيو ڪرين. نه پٽ، بلو انڪل سدائين توکي سمجهائيندو آ نه، مان آهيان بلو the beer, توکي ڪيترا دفعا سمجهايو. ها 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 انڪل صاحب مونکي سمجهايو سمجهايو. سمجهايو آ ته پوء سمجهي وڃ نه، گل نه پٽبا آهن. سونهن ٿيندي آ، خوبصورتي ٿيندي آ، گل به ساهه وارا آهن، ٺيڪ آ، انهن کي جڏهن توهان پٽيندا آهو ته انهن کي به تڪليف ٿيندي آ. گل پٽڻ جي لاء نه هوندا آهن، ماحول کي سهڻو ٺاهيندا آهن، رونق ايندي آ، خوبصورتي ايندي آ، خوشبو ايندي آ، مزو ايندو آ. گل نه پٽبا آهن، ڪنهن جي به گهر مان، پنهنجي گهر مان، جهنگ مان گل نه پٽبا آهن. اگر گل وڻن ٿا ته توهان پنهنجي گهر ۾ به وڃي پوکيو. جي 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 انڪل جي جي مان ڪوشش ڪندم انڪل مان ڪوشش ڪوشش نه منڪو تون هميشه واعدا ڪري ويندو آن پوء عمل نه ڪندو آن اها ڏاڍي غلط ڳالهه آ پٽ. وڏن جو چيو مڃيندو ڪر، ڳالهه سمجهندو ڪر. جي جي انڪل جي جي مان بلڪل مان توهان جو چيو مڃيندم ڳالهه به سمجهندم. واعدو ڪر ته اڳتي تون هتان گل نه پٽيندين ۽ تون ڪٿان به گل نه پٽيندين. واعدو انڪل واعدو واعدو مان ڪٿان به گل نه پٽيندم. تون ڏس تنهنجا دوست آهن نه ٻئي ڄڻا تنهنجا فراگي ۽ تنهنجو جيڪو آهي پنهنجو بني ٺيڪ آهي نه. ڪڏهن ڪا اهڙي شرارت نه ڪندا آهن، اهڙو ڪو ڪم نه ڪندا آهن، جنهن سان نقصان ٿئي يا ٻئي کي تڪليف پهچي. هاڻي جيڪڏهن مون کي اهي ٽائيم سان نه ٻڌائين ها ته تون ته هتان گل پٽي وڃين ها. غلط ڳالهه آهي نه اها. Sorry sorry uncle sorry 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 مان آئنده گل نه پٽيندم مان واعدو ٿو ڪيان. سٺو ٻار ٿي ۽ تون بني ۽ فراگي سان گڏ هوندو ڪر. انهن کان تون سٺيون ڳالهيون سکندين. انسان جا دوست سٺا هجن نه پوء ماڻهو ان کي سٺو سمجهندا آهن. ٺيڪ آ. انسان پنهنجي سنگت سان پنهنجي صحبت سان سڃاتو ويندو آ. تون الائي ڪهڙن شرارتي باندرن سان دوستي ٿو ڪرين پوء اهي توکي الائي ڇا ڇا ٿا سيکارين. تون جيڪو آ نه تون پنهنجو بني ۽ فراگي سان دوستي ڪر سٺا ٻار آهن اهي. ها انڪل ٺيڪ آ ٺيڪ آ ۽ ٻيا جيڪي تنهنجا شرارتي باندر آهن نه انهن کي به سمجهاء ته اهي شرارتون ڪرڻ ڇڏي ڏين. ٻار مستي مذاق ڪندا آهن کل ڀوڳ به ڪندا آهن ٺيڪ آ پر ڪنهن کي ايذائبو ناهي آزاربو ناهي سٺو ٻار ٿي ڏاهو ٻار ٿي ٺيڪ آ منهنجي ڳالهه تي غور ڪجانء وڏن جي نصيحت مڃبي آ مان هاڻي هلان ٿو مان بلو the beer مان بلو the beer Baloo the beer. ها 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 انڪل الله حافظ الله حافظ مان به هلان ٿو مان به هلان ٿو گل نٿو پٽان نٿو پٽان وڃان ٿو وڃان ٿو وڃان ٿو.